پیپلز پارٹی ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ سرکار ءَ دیمیں ہفتگ ءَ گچین کاری اصلاحات قومی اسمبلی ءَ آرگ ءِ فیصلہ کتگ۔ چیزے گچین کاری اصلاحات بجٹ ءَ پیسر ءُ چیزے بجٹ ءَ رند کنگ باں۔ ابید اے گچین کاری اصلاحات ءَ گچین کاری بوت نہ کناں۔ الیکشن کمیشن ءَ گچین کاری ءِ واستہ 7 ماہ لوٹتگ۔ اکتوبر ءُ نومبر ءَ لس گچین کاری ممکن نہ اِنت۔ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نہاد ءِ گیشی یکشل ءَ برجاہ اِنت۔ ڈالر ءِ نہاد ءَ 1 کلدار ءُ 1 پیسہ ءِ گیشی ءَ پد اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 200 کلدار 50 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءِ اولی ہاف ءَ ڈالر 1 کلدار ءُ 82 پیسہ گران بوتگ۔ چریشی ءَ پد انٹر بینک ءَ اولی بر ءَ ڈالر ءِ ریٹ 196 ءُ 80 پیسہ ءَ سر بوتگ۔ پیسریگیں بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ یک ووٹ ءِ سرا اوشتاتگ، سرکار چہ ادارہاں مدد ءِ سرجم کنگ ءَ دزبندی کنگ ءَ اِنت۔ مہلوک عمران خان ءِ ہمراہی ءَ لانگ مارچ ءِ واستہ تیار اِنت۔ ملتان ءِ جلسہ ءَ عمران خان لانگ مارچ ءِ جار ءَ جنت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ پیسرا ہم ہمک گامگیج آئین ءُ قانون ءِ درچ ءَ زرتگ، دیمتر ءَ ہم آئین ءِ درچ ءَ کار کنیں۔ پنجاب ءَ گوں اتحادی گلاں جوانیں ورکنگ ریلیشن شپ اِنت۔ ہزانگ ءِ پیسریگیں وزیر اسحاق ڈار ءِ اثاثہ جات ءِ ریفرنس کیس ءِ دزگیر کنگ ءِ دائمی وارنٹ شنگ۔ اسلام آباد ءِ احتساب آمیدگس ءِ جج محمد بشیر ءَ اثاثہ جات ءِ ریفرنس کیس گوش داشتگ ءُ کیس ءِ تہا سئے شریک ملزمانی ہلاف ءَ ہم ٹرائل داں اسحاق ڈار ءِ دزگیری ءَ معطل داشتگ۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ابید ءِ پیٹرول ءُ ڈیزل ءِ نہادانی گیشی ءَ ملک ءِ معیشت گیش تباہ بیت۔ فیصلہ کنگ مشکل نہ اِنت، بلے شہباز شریف ءُ نواز شریف ءَ مہلوک ءِ فکر اِنت۔ عمران خان ءَ ملک ءِ معیشت وینٹیلیٹر ءَ کتگ ءُ شتگ۔ سپریم کورٹ ءَ آرٹیکل 63 اے تشریح ءِ واستہ صدارتی ریفرنس ءِ فیصلہ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ منحرف باسکانی ووٹ شمار کنگ نہ باں، منحرف باسک تاحیات نااہلی ءَ چہ رکتگ اَنت۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ اے درگت ءَ پارلیمنٹ قانون سازی بہ کنت، ایشی ءِ تہا ایوکا آرٹیکل 63 اے وانگ نہ بیت، آرٹیکل 17 ءِ درچ ءَ سیاسی گل ءَ حق است اِنت۔ ڈیرہ بگٹی ءِ تحصیل پیرکوہ ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ دگہ 164 نوکیں کیس رپورٹ۔ محکمہ جان سلامتی ءِ ردا ڈیرہ بگٹی ءِ دمگ پیرکوہ ءَ دل ءُ لاپ ءِ وبا چہ تنیگت ءَ قابو کنگ نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ پیرکوہ ءَ ہیضہ ءِ 166 کیسز رپورٹ بوتگ اَنت۔ ایشی ءَ پد 13 اپریل ءَ چہ تنیگت ءَ 2643 کیسز رپورٹ بوتگ اَنت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ آپ ءِ تنگی ءِ ہلاف ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ ءُ روانک کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ دمگ ءَ آپ ءِ تنگی ءِ ہلاف ءَ باز برا واٹر بورڈ ءَ نبشتہ کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ، مارا آپ رسگ ءَ نہ اِنت۔ خضدار ءَ بالی مرگانی مارکیٹ چہ بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ مارکیٹ ءِ دگ پرشتگ ءُ مہلوک پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ دکاندارانی گوشگ اِنت کہ اگاں ہور ءِ ترمپے بہ کپیت، مارکیٹ مزنیں شاہکار ءَ بدل بیت۔ سرکار ءُ انتظامیہ گامگیج زورگ ءَ بے سوب اَنت۔ پنجگور ءَ لین ءِ دراجی ءُ بے جاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار بیپاری مردم ءُ پوریاگر پریشان ءُ تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ترندیں گرم ءَ کلاکانی کلاک لوڈشیڈنگ ءِ سبب ءَ چکانی وانگ ہم اثرمند اِنت۔ کیڈٹ کالج مستونگ ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ 15 کیڈٹس اثرمندیں نودربر طبی کمک ءِ واستہ اسپتال ءَ آرگ بوتگ اَنت۔ نودربرانی سیادی بلوچستان ءِ جتائیں دمگے ءَ اِنت۔ اے درگت ءَ محکمہ جان سلامتی ءِ ٹیم کالج ءَ سر بوتگ۔